السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ اڄ میں آکھیا اپݨے دوستاں کوں، بھراواں کوں اپݨے علاقے، اپݨے شہر بکھر دی سیر کراواں چا۔ سب توں پہلے ہݨ اساں اے پہنچ ڳئے ہیں 27 ٹی ڈی آلے جنگل دے وچ۔ اے نہر دا بڑا خوبصورت نظارہ ہے۔ اتھاں جیڑھا نا پہنچے ہیں، میݙے نال طلحہ اکبر خان ڈھانڈلہ صاحب۔ اے طلحہ اکبر خان ڈھانڈلہ صاحب اپݨی ویڈیو بݨیندے ودن تے میں اے سارا جیڑھا نا دوستاں دے نال شیئر کریندا پیاں کہ دوستاں کوں اڄ اپݨے علاقے دی سیر کراواں چا۔ اے 27 آلے جنگل وچوں بکھر شہر آلے پاسے جیڑھے انٹر تھیوو نا، کوٹلہ جام دے اڳلے پاسوں، اے اتھوں دا منظر ہے۔ بہت ہی پیارا منظر ہے۔ انوں انوں جنگل ہے، انوں نہر ہے۔ کیا بات ہے یار، اتنی پیاری پیاری تے ٹھڈی ٹھڈی ہوا تے چلدی رہی ہے۔ اتنا مزہ ہے کہ کیا بات ہے یار۔ میکوں تاں اے منظر بڑا پسند ہے، ٻہوں پسند ہے۔ میں آکھیا چلو دوستاں نال وی اس منظر کوں میں شیئر کراں چا۔ بڑے عرصے توں بعد اڄ گھر توں ٻاہر نکلے ہیں۔ اے جنگل جیڑھا نا اڄ جھاڑیاں دی شکل ݙٹھی سے۔ ہݨ تاں جھاڑیاں ختم تھیندیاں ویندیاں، لیکن اس جنگل دے وچ کجھ جھاڑیاں ہن تے باقی درخت تاں ختم تھی ڳئن، لوکاں کپ گھدن، کجھ محکمے جنگلات آلاں وی کپ گھدن۔ ہݨ تاں اتھاں اے کوئی تہاکوں جھاڑی دا درخت نظر آسی تے یا اتھاں کل پراسو نظر آسی۔ اتھاں کل پراسو ہی پراسو ہے، باقی کوئی اتھاں درخت کونی۔ یا وا جیڑھا ہے ہݨ سفیدہ لیندے پئن محکمہ جنگلات آلے، ہک سفیدہ نظر آسی جنگلات دے وچ تے یا نظر آسی پراسو۔ حالانکہ سفیدہ تاں نقصان دہ چیز ہے، پاݨی دا ضیاع ہے، زمین دا پاݨی خشک کریندا ہے۔ اڳے ٹاہلیاں ہوندیاں ہن، کیا بات ہے جنگل دے وچ۔ تے کھڳل زیادہ ہوندا ہے، ٹاہلی ٻہوں زیادہ ہوندی ہے، لکڑی اودی بڑی کارآمد ہوندی ہے۔ اے ہݨ جھاڑی کھڑوتی ݙیکھو، بڑے عرصے بعد جھاڑی دی شکل ݙٹھی سے۔ یقین کرو بھئی جھاڑیاں دے درخت، کیا بات ہے، وت ایندی چھاں بڑی ٹھڈی ہے جھاڑیاں دی۔ اساں آکھیا چلو اڄ دوستاں نال سارا علاقہ دوستاں نال گھموں پھروں۔ اے ہݨ اساں آ ڳئے ہیں بھائی جان دریا سندھ تے۔ دیرے آلی پل دے نال لمے پاسوں اے ݙوجھی ٹی دے اتے اساں آ ڳئے ہیں۔ ہݨ اساں اے ݙوجھی ٹی تے آئے کھڑوتے ہیں، دریا سندھ دے اتے۔ اے ٻن ہے، کیا بات ہے، اتھاں دریا دی بڑی ٹھڈی ٹھڈی تے بڑی پیاری پیاری ہوا لڳدی پئی ہے۔ کیا بات ہے، بڑا مزہ آندا پئے اس منظر کوں ݙیکھ کے۔ اے کل پتھر پئن اتھاں جو پاݨی دا کٹاؤ نہ تھیوے۔ اے نال مال چردا ودا ہئی، یقین کرو ایݙا مزہ آئے نا۔ مال دے ڳاٹے دے وچ وݙیاں گھنٹیاں پاتیاں ہوئیاں ہن۔ انہاں گھنٹیاں دی جیڑھی آواز ہے ٹن ٹن ٹن، اوندا ہک اپݨا مزہ آئی اس آواز دا۔ کیا بات ہے یار، اتنا پیارا منظر ہے کہ جیندا کوئی حد حساب نہیں۔ اے دریا ہݨ تقریباً سک ڳئے، ٻہوں پچھاں ول ڳئے دریا، لیکن اے اتھاں تہاکوں دیسی ککر نظر آسی تے سفیدہ نظر آسی، لیکن دیسی ککر اتھاں زیادہ ہے تے سفیدہ اتھاں زیادہ ہے۔ اے ہݨ تساں ݙیکھو دریا ٻہوں پچھاں ول ڳئے۔ اتھاں ہݨ اے لوک مال جیڑھا ہے چریندا ودا ہے۔ کیا بات ہے یار، اتھاں ہے بڑا مزہ ہے۔ تے افسوس اے لڳے کہ اساں کنڈیاں نہ گھن آئے، اگر کنڈیاں گھن آؤں ہا تاں بڑا مزہ آوے ہا اتھاں شکار دا۔ اڳے وی اتھاں اکثر و بیشتر اس ݙوجھی ٹی دے اتے اساں شکار کرݨ واسطے وی آندے رہندے ہیں۔ تے اڄ بس اچانک پروگرام بݨے تے نکلے ہیں تے ویڈیوز بݨاوݨیاں ہیں۔ میں آکھیا چلو یار، اتنا ٹائم ہی نہ ہوسی جو اساں کنڈیاں لا کے او کروں۔ تے علیحدہ ہک ݙیہاڑے مچھی دا پروگرام بݨیسوں، شکار دا، او دوستاں نال شیئر کریسوں۔ اے بڑی زبردست ٻیر ہے۔ اتھاں اکثر اساں اس ٻیر دے تلے کھاݨا وغیرہ اتھاں تیار کریندے ہیں۔ اے مال ودا ہے، منجھیں ودین، ڳائیں ودین۔ کیا بات ہے یار، بڑا حسین منظر ہے یار۔ اے قدرتی مناظر نال کوئی شے نہیں رلدی۔ جتنی ویڈیوز بݨاؤ ودے، لیکن جیڑھے اللہ پاک دے نظارے ہن نا، انہاں نال کوئی شے نہیں رلدی یار۔ کیا بات ہے، بڑا بڑا ہی خوبصورت منظر ہے یار دوستو۔ میکوں تو بڑا پسند ہے، اسے واسطے میں ویڈیو بݨائی ہے بھئی دوستاں دے نال شیئر کراں کہ میݙا علاقہ کتنا خوبصورت علاقہ ہے، میݙا کتنا اچھا علاقہ ہے۔ اے دریا سندھ ہے، ایندے مشرق والے پاسوں پنجاب ہے تے مغرب والے پاسوں خیبر پختونخوا ہے۔ اتھوں دے لوگ بڑے محبت کرݨ والے ہن، بڑے پیار کرݨ والے لوگ ہن، محبتاں ونڈاوݨ والے لوگ ہن تے بڑے مہمان نواز لوگ ہن۔ اتھاں یقین کرو بھئی، تساں بے شک پھرو ودے، کوئی اتھاں تہاکوں ڈاکو نہ پوسی۔ رات دا اتھاں پھردا کوئی نہیں۔ تے اڳے اساں اتھاں راتیں آندے ہاسے، اتھاں راتیں مچھی دے شکار واسطے بارہا دفعہ آئے ہیں۔ اتھاں اساں جیڑھا ہے شکار کریندے ہاسے رات دا وی، تے کوئی ساکوں اتھاں ٹینشن کونا ہئی ہوندی۔ تے نال پروں چاچے مائی the hotel ہے، اتھوں روٹی شوٹی رات کوں گھن آندے ہاسے، ݙینہہ کوں تاں اپݨی بݨیندے ہاسے چا۔ تے اے بہت ہی زبردست جاہ ہے یار۔ جی دوستو، کݙاں پکنک دا پروگرام بݨے نا، تاں اس جاہ تے لازمی آوائے۔ اتنا مزہ آندا ہے کہ کیا بات ہے یار۔ اتھاں پکنک مناوݨ دا بڑا ہک اپݨا سواد ہے۔ اتھاں لوگ دور دور توں آندن، اتھاں شکار کرݨ واسطے، دریا دی سیر کرݨ واسطے۔ اے ساݙا علاقہ ماشاءاللہ پرامن علاقہ ہے، بہت ہی اچھا علاقہ ہے۔ تے ساکوں تاں اے علاقہ ٻہوں پسند ہے۔ ہر کہیں کوں اپݨا علاقہ پسند ہوندا ہے۔ تے میں کہ اپݨے علاقے دی خوبصورتی، اپݨا علاقہ، جیڑھے جیڑھے میݙے بھرا چینل ݙیکھݨ والے ہن، تاں انہاں کوں میں کہ اپݨے علاقے سارے دی سیر کراواں چا کہ میݙا علاقہ ݙیکھو، تہاکوں انشاءاللہ میݙا علاقہ پسند آسی۔ اے دریا سکا پیا ݙٹھا وے۔ اے ݙیکھو، اے دریا او پچھاں ول ڳئے۔ اے ہݨ سارا جیڑھا ہے، اے دریا دا پینڈا اتھاں خالی تھی ڳئے۔ اے ݙیکھو۔ اتھاں ہݨ راتیں لوگ جیڑھے ٻٹیرے دا شکار کریندن، انہاں دے پروں جیڑھا ہے لڳے پن تمبو وغیرہ، راتیں اتھاں او شکار کریندن اپݨا ٻٹیراں دا، تے راتیں ولا انہوں دریا دے اتے مچھی دا شکار ہی کریندن۔ ݙوہیں شغل جیڑھا ہے نا انہاں دے لڳے رہندن، ݙوہیں شغل او انجوائے کریندے رہندن۔ مچھی دا شکار ہی نال کریندن تے ٻٹیرے دا وی شکار کریندن۔ تے انہاں دے کیمپ بڑا مزہ کریندن۔ کیمپاں دے وچ کتھائیں انہاں اپݨے کھاوݨ واسطے مچھی بݨیندے پئے ہوندن تے کتھائیں اپݨے کھاوݨ واسطے ٻٹیرے بݨیندے پئے ہوندن۔ ہک ݙو دفعہ اتفاق تھئے، انہاں ساکوں دعوت ݙتی ہے، کوئی ساݙے واقف وی کونن، اساں تاں اپݨی ویڈیو بݨاوݨ واسطے ڳئے ودے ہاسے، ساکوں انہاں سݙے، اساں ڳئے تے بڑی عزت کیتی۔ جی دوستو، اے ہݨ اساں آ ڳئے ہیں تھل تے۔ اے ہݨ وے اپݨا پکی نہر دے اورلے پاسوں لاکھے والا جنگل، اے چاہ لاکھا ہے۔ جیڑھے اتھوں دے دوست ہن، انہاں کوں تاں پتہ ہوسی چاہ لاکھے دا، اے ہیوے چاہ لاکھا۔ ہݨ تاں جنگل ختم تھی ڳئن، کل پراسو نظر آندا پئے تے کل سفیدہ نظر آندا پئے۔ اتھاں اے چیز میکوں بڑی پسند آئی ہے کہ انہاں دا جیڑھا اے نہری نظام ہئی، اے ہݨ ݙیکھو کتنا زبردست پکے نالے بݨے ہوئے۔ رستہ ݙیکھو نالوں کتنا وسیع رستہ ہے آوݨ ونڄݨ واسطے۔ اے ݙیکھو کتنے سٹریٹ فارورڈ بالکل سدھے سدھے نالے ہن۔ کیا بات ہے، نالے بھریج کے آندے پئن، پاݨی دی کوئی ٹینشن کونی۔ ساݙے جیڑھے کسان کوں پاݨی ملدا ہے نا ٹیل دے اتے، نہ ہووݨ جوڳا ہے۔ ساری رات جو پاݨی لئی رہو، ݙو ترے کنالاں پاݨی دیاں پیچدیاں۔ تے اتھاں پاݨی ݙیکھو کتنا وافر پاݨی ودا ہے، کتنا زیادہ پاݨی ودا ہے۔ اس جنگل دے وچ بڑا مزہ آئے، اتھاں ویڈیو بݨائی سے تے اتھاں بڑی ٹھڈی چھاں ہئی، ٹھڈی ٹھڈی ہوا ہئی۔ موسم ویسے ہی تبدیل تھیندا پئے تے اللہ حیاتی کرے۔ اے ویندا پیا وے طلحہ اکبر خان ڈھانڈلہ صاحب۔ اساں ݙوہیں کٹھے جیڑھا نا اے وزٹ کریندے رہے ہیں تے اپݨے علاقے دی ویڈیو بݨیندے رہے ہیں۔ تے اساں آکھیا دوستاں دے نال اپݨے علاقے دی ویڈیو شیئر کریسوں۔ اگر دوستو تہاکوں میݙا علاقہ پسند آوے تاں میکوں لازمی کمنٹ کر کے ݙسائے۔ انشاءاللہ، انشاءاللہ تہاکوں میݙا علاقہ بڑا پسند آسی انشاءاللہ۔ میں بڑی محنت دے نال اے ویڈیوز بݨائی ہے۔ یقین کرو اڄ میکوں تقریباً 14، 15 ݙیہاڑے تھی ڳئے اس ویڈیوز کوں بݨیندے بݨیندے۔ اے ہݨ اساں آ ڳئے ہیں پکی نہر تے ہیڈ دے نال۔ اے ہݨ نہراں دے وچ پاݨی بند کیتی پئن۔ اے درخت پچھوں میکوں نظر آئے، بڑا زبردست درخت ہئی۔ تے اے ہݨ نہراں ݙیکھو کتنیاں زبردست نہراں ہن اتھاں۔ ساݙا نہری نظام بہت زبردست ہے۔ اس ہیڈ توں پنج نہراں انتے انتے نکلدیاں مختلف سائیڈاں دے اتے۔ تے باقی جیڑھے نزدیک دور والے لوگ ہن، ایکوں سݙیندن پنج نہری۔ اس پنج نہری دے اتے دور دور تک گرمیاں کوں لوگ اتھاں دھاوݨ واسطے آندا ہے۔ لوگ اتھاں دھاندا ہے، لوگ اتھاں پکنک منیندا ہے۔ بڑے خوبصورت منظر ہوندن، ہر پاسوں چھاں ہوندی ہے، ٹھڈا پاݨی ہوندا ہے۔ لوگ انہاں نہراں دے وچ، کیونکہ پاݨی گھٹ ہوندا ہے، زیادہ پاݨی کونی ہوندا، تاں انہاں نہراں دے وچ لوگ دھاوݨا پسند کریندے۔ تے اے ٻہوں ہی زبردست جاہ ہے دوستو۔ کݙاہیں پکنک دا پروگرام بݨے یا اتھاں پہلے تہاکوں میں سیر کروائی ہے دریا سندھ دی، اتھاں یا اتھاں ہیڈ they اتے۔ اے ہیڈ ہے دوستو، اتھوں پنج نہراں انتے انتے نکلدیاں پئین۔ کیا بات ہے اس منظر دی، اس ہیڈ دی۔ اس ہیڈ کوں ݙیکھ کے یقین کرو دل خوش تھی ویندا ہے۔ اے پاکستان بݨݨ کول پہلے دا نہری نظام ہے، جیڑھا انگریز دے دور دے وچ بݨا ہویا ہے۔ اے اڄ دا نہیں۔ اے ہیڈ ہے، کیا بات ہے، اتھاں پاݨی دا شور، اوئے ہوئے، بڑا مزہ کریندا ہے یار۔ ݙیکھو ساݙا علاقہ کتنا خوبصورت ہے یار، ماشاءاللہ ساݙا علاقہ بہت اچھا علاقہ ہے۔ تے دوستاں کوں امید ہے کہ میری اے چھوٹی کاوش پسند آئی ہوسی۔ دوستو، اگر تہاکوں میرا علاقہ اچھا لڳے، میرے علاقے دی کوئی چیز اچھی لڳی ہے تاں میرے نال لازمی شیئر کرے، میکوں کمنٹ کر کے ݙسائے کہ تہاکوں میرا علاقہ کیویں لڳے۔ ہر بندے دا علاقہ اس کوں سوہݨا لڳدا ہے۔ پورا پاکستان ساݙا سوہݨا ہے، کوئی شک آلی ڳالھ ہی کونی، لیکن اپݨے علاقے دی ہک ٻئی چس ہوندی ہے۔ اللہ پاک تساں دوستاں کوں سلامت رکھے، سلامت رہو، خوش رہو، وسدے رہو دوستو۔ انشاءاللہ عنقریب وت کوئی ٻئی ویڈیو بݨیساں، دوستاں دے نال میں شیئر کریساں۔ اگر پسند آئی ہے تاں میکوں کمنٹ کر کے ݙسیسو کہ ٻئی ویڈیو میں بݨاواں یا نہ بݨاواں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے سائیں، تے سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔